مراگش ءِ چارگ ءُ گوشدارگ ءَ پیسر رحمت غلام یوٹیوب چینل ءَ الم سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ شمئے لک منتوار۔ وش اتکے مڑاداریں چاروکاں۔ مڑاداریں چاروکاں، انچو شما سرپد ئے کہ بلیدہ ءُ زامران توکا یک جہدے کنگ بوتا منشیات ءِ ہلاپ ءَ۔ اے جہد انگا جاری ءُ ساری ایں، دیما روگا ایں۔ بلیدہ زامران ءِ مہلوک ءَ وتی مدد ءَ چہ وت یک ریہب سنٹرے بلیدہ توکا جوڑ کتا۔ اے ریہب سنٹر ءِ توکا صدانی حساب ءَ مردم علاج کنگ بوتا ءُ صدانی حساب ءَ کراچی ءُ تربت ءَ دیم دیگ بوتا۔ نوں اے صدانی حساب ءَ مردم علاج بوتگ ات ءُ ڈن ءَ در اتکگ انت۔ نوں مرچی ما شمارا پیش داراں کہ اے علاج بوتگیں مردم کجا انت ءُ چے کنگا انت ءُ بلیدہ زامران ءِ دمک ءُ گلیانی توکا چے رد ءُ بدل اتکا ءُ چے سکونی اتکا علاقہ ءِ توکا۔ منی رہبر ءُ کمان، تئی ہمت ءَ سلام۔ منی رہبر ءُ کمان، تئی ہمت ءَ سلام۔ توئے منزل ءِ رمان، تئی ہمت ءَ سلام۔ انو ما علاج کتا بلیدہ توکا مہناز اسپتال ءَ۔ اور ما نو الحمدللہ اولا بزگ بوتگیں، ادا تتکا، اودا تتکا، انچو بزگ، ہرچی کہ کمائینتگ نشہ حوالہ تم داتگاں۔ اور لوگ گونڈو بزگ بوتگاں، ما انگا ہما لوگے گن گتا کہ ہر جاگہ کار مار بیار بدیے۔ اور الحمدللہ انو ما کاراں، محنتاں، ما ایشی چی من دل شتا، یعنی نشہ چی۔ ایشاں اولا ادا اتکا، یعنی میں تلا کار کتا، روچے پنچ شش چکرا ایشاں یعنی نشہ بارا یعنی شتا اتکگا، یعنی گھنٹہ پہ گھنٹہ یعنی زر لوٹتا، یعنی مارا زر بدے جلدی، مارا یک لوڈے ما کشتا، یعنی اتکگا، یعنی مارا انچو جنجال کتا۔ نو بزاں یعنی صبح کاہاں کارا شروع کناں تا بیگا۔ من ایشانی سر انچو وشاں، سک وشاں۔ یعنی مغرب بی نو زراں زوراں راں وتی لوگا وتی چکاں یعنی خرچ کناں، چکاں من انچو گلاں کہ میں یعنی پت نو کاراں۔ علاقہ توکا یعنی یک مردمے ہیں گندگ نبی کہ سر عام یعنی نشہ کنگا ہیں یا کشگا ہیں، اولا مانی ہرچی دا وتی کرا تلہ سرا شاتکا کار کتا، پدا ہمدا ہم نشتہ کشتا۔ ما جاوید اوں، جنگیانی چک اوں، ما ساری یک موالے بوتگ اوں۔ الحمدللہ، اللہ ءِ برکت ءَ وتی ملک ءِ مردمانی ءَ، حاجی برکتی ءَ، حاجی نیاز صاحب ئیگا، ایشاں باز محنت کتا مئے واسطہ۔ وجہ ما الحمدللہ چا زندگی ءَ چی نوکیں زندگی ءِ توکا اتکگاں۔ جہاں تک منی خیال ہے، مئے آ زندگی ءَ چی اے زندگی وشتریں زندگی مارا رستا۔ و انشاءاللہ مئے کوشش ہمے بی کہ ما پدا دیم ءَ تچ و تاگ مکنیں، ایشی ءَ پٹ و لوٹا مکنیں۔ اور اے جہد یک انسداد منشیات کمیٹی والانی جہد نہ انت، اے بلیدہ ءِ تیوگیں عوام ءِ جہد انت۔ درہیں عوام بہر بزوری ایشی توکا، ہر کس وتی کچ و کساسا، وتی وس و واکا جہد بکنت، وتی کوشستا بکنت، وتی کش و کریں مردمان بداریت، ہما کہ اے نشہ ءِ توکا نشہ ءِ آماچ بوتگ انت، آہانی ہم دلگوش داری ءَ بکنت، آہانی گر و دار ءَ بکنت اور بہا کنوکاں ہم باید انت کہ مردم ہر کسی کش و کراں کسے بہا کنوکے ہستیں، آ بہا کنوکاں اگاں وت داشت کت نہ کنت، کمیٹی ءَ حال بدنت یا دیمتر دگہ سرکارے و دگہ ہرچی کہ ہستنت آہاں حال بدنت۔ اور چونکہ منی جند ءِ کرا چمشاں چہ یکے ہستیں، خالد ملنگ منی کرا انت، آ ہمے نشہ ءِ آماچ بوتا، آئی ءَ تقریباً آئی گوشگ انت کہ 16، 17 سال بوتا آئی ءَ ہمے نشہ کتگ۔ اور مرچی الحمدللہ ما علاج کتگ، چہ علاج ءَ چہ پد منی کرا ایں، مرچی اتک کہ ہما وڑ برابر انت۔ ما اتکاں مہناز ءِ کفالت ءَ، مئے علاج بوتا شری ءِ سرا، براسان گوں مئے عزت تاوان شر گوں ما کرتا، ما نوں اتکاں وتی جاگہ انشاءاللہ برابر، اللہ پکا ما نوں نشہ بھی نہ کناں، مرچاں کار روزگار ہیں، وتی گونڈوانی واسطہ دستی مستی زر گیجاں، باز باز شتریں مئے واسطہ۔ ساری منی یک چکی بوتگ، انچی ہمے نشہ ہم برباد کت، وتی عمرش گونڈ کت، مرت شت و گار بو، منی عمر گونڈ بو۔ اے دوئیناں اللہ شر کتگ، مالکاں آباد کتگ، ہمشی بلوچاں آباد کتگ۔ اللہ بلوچاں سبز منور کنات، حاجی برکت چد و بستر بکنات۔ نوں اللہ باز باز شکریں کہ وتی ہزمت کنگ ءَ، وتی جان و چک، لوگ و جاگہ و مات برات و گوارن بزاں حیالش گوریں، اولا سک بزگ بوتگاں۔ اچھا، منی نام جاسم ایں، قاسمی چکوں، مہناز ءِ نندوکوں۔ پیسرا بوتگیں اچیں نشئی موالی، یعنی وتی زند چے وڑا گوازینتا، مارا وتارا یعنی خبر نہ۔ 8 سال ہم ہمے نشہ کتا، شاباشیں حاجی برکت علی دین کمیٹی والا آنا، کل یعنی براتانا کہ اے جہد جہدش کو، مارا علاجش کو، یعنی وقتش ضائع کو پمے واسطہ۔ باقی الحمدللہ انو ما شر روزگار وتی کاراں، وتی یعنی یک زر گراں، وتی چکے دستا دیاں۔ ساریا بوتا نہ ما ہوشیا بوتا نہ دگہ چیزیا، کسے برو مالا نقص کن، دزی بکن یا چے بکن۔ نشہ بند ایں، ما سکون آں، الحمدللہ۔ حال بلیدہ استے، چوشیں حساب کتاب نیست۔ ساری دزی بوتا، مثال دارش برتگاں، لٹش برتگاں، دانش برتگاں، انو الحمدللہ ہچ نیستے۔ چہ منشیات ءَ یعنی بند کنگ ءَ پیسرا مئے دکان ہچ محفوظ نہ بوتگ ءَ۔ ما ذات خود منی جند ءِ دکان دو چکر ءَ ہمے کرشی ہمے نشہیاں جتا۔ یعنی چاپا کہ نشہ بند کنگ بوتا، الحمدللہ، یعنی مئے توکا سکا باز امن اتکا۔ یعنی ما نوں پرسکون ایں، یعنی شپا ما وتی دکانا بند کناں رواں، مئے ہچ دلگوش گوں دکانا نہ انت کہ ما یعنی پیشا ما واب نہ کپتگاں، باریں سہبا کایاں مئے دکان یعنی چے وڑا آیاں۔ ما دکانا بند کنگ ءَ چیزے ما اشی دپا بے حال بکن، ما سہبا کایاں ہما وڑا ایر ایں۔ ساریا ما ہوں ویران بوتگاں۔ اور یعنی اے کشت و کشار نہ بوتا، اے مچ ہوں ویران بوتگاں، اے سجا ویران بوتگاں، یعنی نوں الحمدللہ ما ہوں برابراں، اللہ شکریں، نوں مچ و کشار ہوں ما برابر کتگاں گوں۔ بلے ایشانی جہد ءِ بدولت ءَ چی و نوجوانانی جہد ءِ بدولت ءَ چی ماشاءاللہ مرچی اے علاقہ ءِ توکا انچیں امن و امانے اتکا کہ آئی گپ کنگ نہ بی۔ و ہمے کہ زیئیں روچا ایشاں وتی زند زوالی نیمگا برتا، بلے مرچی ما ہمیشاں گنداں یک مزدوریں شکلا یا کہ دگہ یک رنگے یا وتی روزگار شکلا وتی زندگی ءَ دیما دکہ دیان و وتی چک و چلانگانی مستقبل ءِ بابت ءَ سوچگا انت۔ من داد دیں بلیدہ زامران ءِ مخلوق ءَ کہ آہاں وتی آؤکیں نسل ءَ را رکینگ ءِ خاطرا نشہ ءِ پیمیں ناسوری ءِ خلاف ءَ یک جاہ بوتنت و یک گامگیجے زرت۔ مرچی ہما پیر و کماش و ورناہانی جہد ءِ بدولت انت کہ زی ہما نوجوان، ہما ورنا، ہما مردم کہ سوسائٹی ءِ توکا یک نشہی زانگ بوت، سوسائٹی ءِ سرا یک بوجے ات، فیملی ءِ سرا یک بوجے ات، مرچی ہما واجہ وتی لوگ ءِ دیم داشتہ اور وتی چکاں لاپ دیگا انت۔ اے جہد کہ بلیدہ زامران ءِ مخلوق ءَ کتگ، اے یک معمولی جہدے نہ، اے یک بلائیں جہدے، اے یک عظیمیں جہدے۔ اے جہد انسانیت ءَ را بچینگ ءِ جہد انت۔ اے جہد وتی آؤکیں نسلانا چہ نشہ اور چہ تباہی ءَ رکینگ ءِ جہد انت۔ اے جہد باید ہمے وڑا دارگ بہ بیت۔ اے جہد سالہا سال ہمے وڑا جاری کنگ بہ بیت۔ تو آخر ءَ مردم اشی سرا یک بلاہیں کامیابی حاصل کت کناں، وتی علاقہ ءَ را چہ ناسور ءَ چہ پاک و صاف کت کناں۔ اور اگر اشی دیم دارگ مہ بیت تو آؤکیں نسل تباہی ءِ نیمگ ءَ روت، آؤکیں نسل بربادی ءِ نیمگ ءَ روت، اور اے نشہ پہ آؤکیں وہدا، آؤکیں نسل ءِ واسطہ ہچ چیز نہ ایلی پش نہ گیجی۔ تو مرچی یک بلائیں سوالے ہم چست بوتا کہ آیا ہر وہدا رضاکار اے کارا کہ اگر بکناں تو ہما ادارہ کہ آیانا چہ ہمے بزگیں مخلوق ءِ حقا چہ سیلری دیگ بی، سیلرائز کنگ باں، تنخواہ دیگ باں، آ ادارہ کجا ہم؟ ما گوں حکومت ءِ وہدا ریکویسٹ کنیں کہ ایشی سرا سیریس بہ بی، اے مسئلہ خدا را سنجیدگی گوں بزوری، اے مسئلہ را حل بکن و ہما ناسور، ہما موت ءِ سوداگر کہ نشتگاں اے وڑیں دندا کناں، آہاں دیما بداری۔ اور خاص کر ما گوں تمام بلوچستان مخلوق ءَ، تمام بلوچ مخلوق ءَ گوں ریکویسٹ کنیں کہ اے مسئلہ ءِ سرا یک جاگہ بباں، یک مشت بباں، یک توار بباں، ہم کوپگ بباں۔ تو آ تب جا کہ وتی آؤکیں نسل ءَ را چی ءَ چہ بچائین کت کناں۔ ہمے رنگا کہ بلیدہ زامران مخلوق ءَ جہد کتا، ما گوں بلوچستان ءِ تمام مخلوق ءَ، تمام علاقہ ءِ مردم ءَ ریکویسٹ کنیں کہ ہمے رنگا جہد بکناں اور وتی آؤکیں نسل ءَ را چرے ظالم ءَ چہ برکیناں۔ لک منتوار۔